اے دنیا یک تچوکیں آپ ءِ وڑا انت۔ یک گورمے روت، یکے کئیت۔ ہمے وڑا انسان اے کائنات ءِ تہا اشرف المخلوقات گوشگ بیت، بلے آ ہم بے ثباتے ءُ آئی ءِ مرک ءُ زند پاک پروردگار ءِ دستا انت۔ مئے اے فلم ءِ قصہ اے دو کردارانی چپ ءُ چاگرد ءَ تری۔ اش انت نعیم، وانندہ، سمجھدار ءُ دردمندیں دل ایر کنوکیں انسان۔ مات ءُ پت ءِ یک ایکسیڈنٹ ءِ تہا مرک ءَ رند وتی سجہیں مال ءُ زر غریب، بے سہارا ءُ پریشان حال مردمانی واسطہ وقف ئے کت۔ ءُ اش انت وقار، پت ءِ مرگ ءَ رند ماتو ءُ براتانی دستا بزگ ءُ بدبہت بیت۔ لوگ ءِ یل دئیگ ءِ سوا دگہ راہ نیست ات۔ وہدے گواتا وقار ءَ نعیم ءِ درا رسینت، آ روچ ءَ پد نعیم ءُ وقار دوست ءَ گیشتر برات گوشگ بیتاں۔ ہر جاہ، ہر وہدا گوں یکدگر ءَ ہور، مردمانی خدمت ءَ، گریبانی مدد ءَ، پہ ہر کس ءَ وتی مہر ءَ درشان کنگ ءَ تیار۔ بے کس ءُ معذور مردمانی ہمراہی کنگ۔ کسی ءَ اسپتال ءَ داخل کنگ۔ بے وس ءُ لاچار مردمانی ہمراہی کنگ۔ کسی ءَ پولیس ءِ ناانصافی ءَ چہ بچینگ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نہ گوشے تئی بچک جو دوشی پولیس والا نہ بیگناہ برتا بیتا۔ پولیس والا نہ بھی دگہ کار نہیں۔ بے گناہ مردم برا۔ گناہ کنگا بے کلہ مردم۔ بکواسا بند کا۔ شمی باز باز مہربانی، منی چک شما چڑائینتا۔ بنند شمی کمو، ما خدمت بکناں۔ نہ، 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 ہاں، ہاں، اگاں ضد کنگا، تکلیف کنگا ہیں، گڑا دو لسی، پائے دو رو، دو پنچ ضرور جن، 120، 99 کو مشکی ہے۔ تر مشکی ترا اودا وارے نہ برے۔ کجا؟ برے تر لوگا ترا مشکی وارے نہ۔ میں کو باز باز مہربانی۔ اے روگے نا منی واسطہ لوٹے۔ برے ترا ما من ترا برے۔ سلاہ جنگے۔ او ترا سلام ترا وارے۔ گوں چکاں چکانی وڑا لیب کنگ۔ ءُ گوں مزنیناں بردبار بئیگ۔ گوں اے درائیں نیکیں کاراں نعیم ءُ وقار ءِ نام فقط مہلوک ءِ زبان ءِ سرا نہ، بلے دل ءِ سرا ہم نوشت کت۔ بلے انچو کہ گوشنت کہ اے دنیا بے ثباتے، اے دوئیں دوستانی ہمراہی یک روچے پرشت۔ ہورا نگندے چی؟ گریب بسکار شما روڈ سرا مگندے۔ کچک پشی شما سمجھتگاں گریب بسکارانا۔ اگاں تو غریب ئے تو ما چے بکنیں؟ مئے چے قصور ئے؟ تو راہ پیچا چی اتکگ ئے؟ کنارہ چہ پرچے نہ روئے؟ بدتمیز، نانسنس، ایڈیٹ، ترا ہبر کنگ ءِ تمیز بھی نہیں کہ مردم چون گپ جاں؟ ہاں، تو اسے انگریزی جانا پہچانے۔ او مائی 30، 40، 50، تو ہے بزا درو گنجا۔ دروک نا، در محمد بھی نا۔ ٹی ایم افریقی۔ چی گوشتو؟ ٹی ایم افریقی۔ ہاں یار، تو ABCD افریقی۔ تو منا پجا نیار۔ تو کئے؟ اسٹوپڈ۔ اسٹپلاسن نا، منا تی کوانے سنگت وحید۔ وحید؟ کجام وحید؟ وحید تی کوانے سنگت وحید۔ ترا یاد نہیں؟ دوینا اور مزدوری کتا کیاماڑیا۔ ارے دورو دے، من پنڈگ لوٹی عید پہ عید وحید۔ تو درو۔ دگہ بھائی چے حال ہے؟ شکر الحمدللہ، امان حال و امان حال۔ تو سنے تو چو برزا بال ہے۔ بس لالے، یہ اللہ کمال ہے۔ چمیشکا زمین چو برز ہے، آسمان چو جال ہے۔ بلے تو چیئے چو بدحال ہے؟ او وہی دنگا بدحال ہے، بلے نئے چم جال ہے۔ بری منی غریب کانے آ، بلکہ کڑبو سے لوسر کڑبے چنے ڈالے جوے تو مرے۔ تو چی منا کوئی پسے یا ہرے سمجھتا چی؟ اصل ہبر ایشی کہ منا ایک ضروری کارے یا میٹنگ است، منا میٹنگ ضرور اٹینڈ کنگی، ورنہ باز من واسطہ پرابلم پیدا بی۔ تو چو بکن، منی آفیس ءَ بیا، خدا آرام سرا نندے گپ جنی، کارڈ منی بزی۔ تو خدا نندے آرام سرا ریلیکس بالکل۔ جی، جی، ضرور، ضرور۔ ہے نا؟ منا چے بے وسیں دل، دلا چے واراں من۔ منا چے بے وسیں دل، دلا چے واراں من۔ خدائے داتگیں زندا، خدائے داتگیں زندا، بے برکے گاراں من، او منا چے بے وسیں دل، دلا چے واراں من۔ منی۔